أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل بر أصدقاء الأب والأم والأقارب والزوجة وسائر من يندب إكرامه. مانا بۇ ئاتىنىڭ، ئاپىنىڭ، يېقىن تۇغقاننىڭ، يېقىن تۇغقانلىرىنىڭ ۋە ئايالنىڭكى دوستلىرىغا ياخشىلىق قىلىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. شۇنىڭدەك بىر كىشىنىڭكى قالغىنىكى مانا چاقىرىلدى شۇ كىشىگە ئىكرام قىلىش. مانا شۇ كىشىگە ئىكرام قىلىش، يەنى ھۆرمەتلەش. مانا چاقىرىلغان بىر كىشى بار، ئالدىدىن باشقا، مانا شۇنىڭكى، مانا شۇلارغا ياخشىلىق قىلىشنىڭكى پەزىلىتى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ، باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز، يەنە ئالدىنقى دەرسىمىزدە ئاتا-ئانىغا ياخشىلىق قىلىش مانا قانداق بولىدۇ؟ ئۇنىڭ ئالدىدا يەنە بىر قانچە مەزمۇن، يەنى ئۇنى قىلمىسا ئۇنىڭكى جىنايىتى قانداق بولىدۇ دېگەنلىدەك مەزمۇن ئۆتۈپ كەتكەن. ھازىر ئەمدى بىر ئادەم بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى، يەنى ئاتىسى بولغان بولسا، ئاتىسىنىڭكى دوستلىرىغا، يەنى ھايات ۋاقىتتا بىللە ئۆتكەن ئاغىنىلىرى، دوستلىرى، تونۇشلىرى بار ئەمدى. مانا تونۇشلىرىنىڭكى ئۆزىگىمۇ مانا ياخشىلىق قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مۇكاپاتى، ساۋابى قانداق بولىدۇ؟ شۇنىڭدەك ئاپىسى باركەن. مانا ئاپىسىنىڭكى ئاغىنىلىرى باركەن، دوستلىرى باركەن. مانا ھايات ۋاقتىدا بىللە ئۆتكەن. مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى، مانا شۇ دوستلىرىغا ياخشىلىق قىلساق، بۇنىڭكى ساۋابى دىنىمىزدا قانداق بولىدۇ؟ يەنە ئۇنىڭدىن باشقا يېقىن تۇغقانلىرى، مەسىلەن، ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىللىرى، تاغاچىلىرى، ھامماچىلىرى، بوۋىلىرى دېگەندەك، مانا مۇشۇنداق يېقىن تۇغقانلىرى بۇ ئادەمنىڭ ئۆلۈپ كەتكەن بولسا، مانا شۇ ئادەمنىڭكى يەنە ھايات ۋاقىتتا ئاشۇنداق يېقىن دوستلىرى باركەن. مانا بۇ دوستلارنىڭكى ئۆزىگىمۇ مانا ياخشىلىق قىلساق، بۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ ۋە ئۇنىڭدىن باشقا مانا ئايال ئۆلۈپ كېتىپتۇ. ئايال ئۆلۈپ كەتكەن بولسا، مانا مۇشۇ ئايالىغىمۇ مانا ياخشىلىق قىلىشنىڭكى ئۆزى، ياخشى ئايالنىڭكى ئۆزىگىغۇ ياخشىلىق قىلىش ۋاجىپ، يەنى. مانا بۇ ئايالىنىڭكى ئاشۇ ئاغىنىلىرى باركەن، دوستلىرى باركەن. مانا شۇ دوستلارغىمۇ مانا ياخشىلىق قىلساق، بۇنىڭكى پەزىلىتى، ساۋابى قانداق بولىدۇ؟ ئەمدى بۇ يەردە ئەر، ئايال دېگەندىكى ئەرنى دېمىدى. چۈنكى بىلىدۇ، مەلۇم دەپ. ئەمدى ئايالنىڭكى دوستلىرىغا، مانا بۇ ئېرى، ئايال ئۆلۈپ كەتكەندىن كېيىن مۇشۇنداق ياخشىلىق قىلسا ساۋاب بولغان يەرنىڭكى ئۆزىدە. مانا ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، ئايالىمۇ ئېرىنىڭكى دوستلىرىغا مانا مۇشۇنداق ياخشىلىق، مۇشۇنداق ئىشلارنى قىلسا، بۇنىڭكى مۇكاپاتى مانا قانداق بولىدۇ؟ مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۇلۇغلاشقا ئىسلام دىنىمىز نېمە قىلغانتى؟ ئۇنىڭغا چاقىرغانتى. يەنى دەۋەت قىلغانتى. دەۋەت قىلغان بولغاندىن كېيىن، مەسىلەن، ھۆرمەتلەشكە لايىق بولغان كىشى مويسىپەت كىشى، مەھەللىنىڭكى چوڭى، ئەھلى ئىلمى دېگەندەك، مانا مۇشۇنداق كاتتا ئىش قىلغان مۇجاھىد دېگەندەك، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ئىسلام دىنىمىز، مانا بۇلارنى ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار، مانا ئۇنىڭكى ئالدىدىن ئۆتمەڭلار، ئۇنىڭ گېپىنى بۆلمەڭلار دەپ ئاشۇنداق نېمە قىلدى، چاقىرىق قىلدى. چاقىرىق قىلغاندىن كېيىن، مانا مۇشۇلارغا مانا بۇنىڭغا خەير ئېھسان قىلىپ، مانا ياخشىلىق قىلىپ، مانا مۇشۇنداق قىلساق، بۇنىڭكى مۇكاپاتى قانداق بولىدۇ؟ مانا بۇ توغرۇلۇق، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ. دېمەك، ئىسلام دىنىمىز مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا ئىسلام دىنىمىزدىكى ئەخلاق تەرىپىدىكى بولغان مانا كۆز قارىشىچۇ مانا مۇشۇ. ئانداق بولغاندىكىن ئىسلام دىنىمىز ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئۆزىنىڭكى يېقىن تۇغقانلىرى، شۇنىڭدەك مانا ئۇنىڭكى دوستلىرىغا مانا ئېھسان قىلىش، ئۇلىنى بېقىش، ئۇلىنى مانا خوش قىلىشنىڭكى ئۆزى مۇھىم بىر ئەمر پەرمانلىرىنىڭكى قاتارىچۇ ھېسابلايدۇ. شۇنىڭدەك مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئاتا-ئانىسى يا تۇغقانلىرى ياكى ئېرى ياكى ئايالى مانا ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭكى يەنە تۇغقانلىرى، ئۇنىڭكى يەنە ئاغىنىلىرى قېلىپ قالغان بولسا، دوست ھايات ۋاقتى ئۆزىدە، مانا بۇنىڭغىمۇ ياخشىلىق قىلىشنى نېمە قىلىدۇ؟ ئىسلام دىنىمىز مۇنداقچۇ بۇيرۇيدۇ. مانا ئېرىم ئۆلۈپ كەتتى، يا ئايالىم ئۆلۈپ كەتتى، ئۇنىڭ ئاخىرى نېمىلا چاتىقىم يوق. ياكى بولمايدۇ، ئاتام ئۆلۈپ كەتتى، ئاپام ئۆلۈپ كەتتى، ئۇنىڭ دوستلىرى بىلەن ھېچقانداق كارىم يوق دېيىش، بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەخلاق تەرىپىدىن نېمە ئۇ؟ زىت. بۇ توغرىچۇ ئەمەس. مانا ئاشۇنداق، مانا ھۆرمەتلەپ، ئاشۇنىڭكى ھۆرمىتىنى قىلىپ، بىر ياردەم قىلىپ ئاشۇنداق قىلسا، بۇنىڭغىمۇ يەنە ئالاھىدە نېمە بار؟ ساۋاب بار. چۈنكى بۇ ئادەم، ۋاي مېنىڭ ئاپام، ۋاي مېنىڭ ئاتام، ۋاي مېنىڭ ئېرىم، يا مېنىڭكى ئايالىم، يا مېنىڭ ئاكام، ئاچا-سىڭلىم دەپ ئاشۇنداق يا ياخشى كۆرگەن بولغاندىكىن، بۇ ياخشى كۆرگەنلىكنىڭكى بىر ئىپادىسى ئۇنىڭكى دوستلىرىغىمۇ شۇنداق ئۇ ئادەم ياخشى كۆرۈشى كېرەك. مانا ئۇ ئادەمگە مانا يوقلاپ تۇرۇش كېرەك، بىر نەرسە ياردەمچۇ قىلىپ تۇرۇش كېرەك. بۇ مەنتىق تەرەپتىنمۇ بۇ نېمە بولغان بولىدۇ؟ توغرىچۇ بولغان بولىدۇ. مانا ئىسلام دىنىمىز مانا ئەخلاق تەرەپتىن مۇشۇلارغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. قانداق قىلساڭ قىل دەيدىغان ئۇنداق ئىشچۇ يوق. ئىسلام دىنىمىزنىڭ مۇشۇنداق گۈزەل ئەخلاقلىرى بار. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ياشاۋاتقان مەھەللىمىزدە، رايونلىرىمىزدا، مانا جەمەتىمىزنىڭ ئىچىدە كىم ياشى چوڭ بولغان بولسا، كىم ھۆرمەتلىك بولغان بولسا، كىم مويسۈپەت بولغان بولسا، كىم بىزنىڭكى مەھەللىمىزنىڭكى، مانا بۇ قەبىلىمىزنىڭكى ئاشۇنداق قەبىلە باشلىقى، چوڭ ئىشنى قىلىپ بېرىدىغان، مانا ئاشۇ گېپى بويىچە ماڭىدىغان ئادەم بولسا، بۇنىمۇ ھۆرمەتلەشكە نېمە قىلىدۇ؟ مانا بۇيرۇيدۇ. مانا بۇ شۇ ھۆرمەتلەپ، ئاشۇنداق ئۇلۇغلاپ، يا خەير-ئېھسان قىلساق، بۇنىڭ قارىتىمۇ ئىسلام دىنىمىز نېمە بەردى ئۇنىڭغا؟ ساۋاب ھەم مۇكاپاتچۇ بەردى. مانا مۇنداق دىنىمىز بۇ بىزنىڭ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: «ئەبەررۇل بىررى ئەن يەسىلەر رەجۇلۇ ۋۇددە ئەبىھى» دېدى. مانا ياخشىلىقنىڭكى ئەڭ ياخشىلىقى شۇكى، ئۇلغاي بىر ئادەم ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى يېقىن سىرداش دوستىغا. مانا ئاتىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئاشۇ ئاتىسىنىڭكى مانا سىرداش دوستى قېلىپ قالغان بولسا، شۇ دوستىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم داۋاملىق ياردەم قىلىپ، يوقلاپ، ئەھۋالىنى سوراپ، مانا ئالاقە قىلىپ تۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ ئاتا-ئانىسىغا ياخشىلىق قىلغانلىقىنىڭكى، ياخشىلىق قىلغاننى، ئەڭ كاتتا ياخشىلىق قىلغىنى دەپ ھېسابلىنىدۇ، دەپ مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، بىزنىڭكى ئاتىمىزنىڭ يا ئاپىمىزنىڭكى يا يېقىن تۇغقانلىرىمىزنىڭكى ئۆزىنىڭكى، مانا ئاشۇنداق يېقىن تۇغقانلىرى بولغان، دوستلىرى بولغان بولسا، مانا بۇنىڭغا مانا ئېھسان قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئاتا-ئانىمىز، يېقىن تۇغقانلىرىمىزغا ئېھسان قىلغانلىقىمىزنىڭ ئۆزى بولىدۇ. چۈنكى مېنىڭكى دوستۇمنى، مانا بۇ ئادەم نېمە دەيدۇ، ئاتا-ئانىسى ياكى يېقىن تۇغقىنى يوقلاپتۇ دەپ، ئۇ ئادەم ئۇ يەر دۇنيادا بىلىپ تۇرىدۇ. ئۇنىڭ رازى بولىدۇ ئاندىن. يەنە ئابدۇللا ئىبن دىنار رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. بۇ كىشى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بىر ئادەم ئەرابتىن، ئەراب دەپ كەلسە، شۇ سەھرالىق ئەرەب دېگەن گەپ، يا شەھەردە ياشىمايدىغان. مانا سەھرالىق ئەرەبتىن بولغان بىر ئادەم ئۇچقاچتى. مانا بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر، بۇ ئادەم ئۇچقۇشۇپ قالدى. نەدە دېسە، مەككىنىڭكى يولىدا. مەككىنىڭ يولىدا كېتىپ بارتى، مەدىنەگە بارىمەن دەپ. شۇ يەردە بىر سەھرالىق بىر ئادەم بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر ئۇچقۇشۇپ كەپتۇ. ئۇچۇپ قالغاندىن كېيىن بۇ ئادەمگە ئابدۇللا ئىبن ئۆمەر سالام قىلدى. «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ. سالام قىلىپ، ئاندىن كېيىن مىندۈرۈپ قويدى بۇ ئادەم. ئابدۇللا بۇ ئادەم ئېشەككە. ئېشەككە مىنىتى بۇ ئادەم ئۆزى مىنىتى. يەنى ئابدۇللا مىنىدىغان ئۆزىنىڭ ئېشىكىگە بۇ ئادەم «بەماڭ مىن» دەپ ئادەم بېرىپ مىنگۈزۈپ قويۇپتۇ. «سەن مىنىپ مۇنداق ماڭ» دەپ. ۋە تېخى ئۇنىڭدىن باشقا، يەنى بەردى شۇ ئادەمگە ئابدۇللا بىر سەللىنىكى بەردى ئۆزىنىڭ بېشىدا. ئۆزىنىڭ بېشىدىكى بىر سەللىنى تارتىپ بېرىۋېتىپتۇ ئەمدى. بەرگەندىن دېدى ئىبن دىنار، بىر كاتتا، بىر تابىئىنى قاتارىدا چىققان كاتتا بىر مۇجتەھىد ئالىم. دېگەندىكى بۇ ئادەم دېدى، ئەمدى شاگىرت ئىكەن. دېدۇق بىز دەيدۇ شۇ ئابدۇللاغا. ئەسھاكاللاھۇ، ئاللا سېنى ئىسلاھ قىلسۇن. جەزمەن بۇ بىر ئەرابىي تۇرسا. بۇ سەھرالىق ئەرەب تۇرسا. ۋە بۇلار رازى بولدى، ئازراق بىر نەرسە بەرسەڭ رازى بولدى ئەمەسمۇ؟ سەن ئېشىكىڭنى بېرىپ، ئۇ سەللەڭنى بېرىپ، ئۇنداق قىلمىساڭمۇ يا سەللەڭنى، يا كىچىككىنە بىر نەرسە بېرىپ قويساڭ، بۇلار رازى قوشۇپ كېتىدۇ ئەمەسمۇ؟ نېمانداق جىق بىر نەرسە بېرىۋاتتىڭ دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئۆمەر. جەزمەن مېنى ما جەزمەن مانىڭ ئاتىسى. مانىڭ ئاتىسى بېرىتتى بۇ سىرداش، يېقىن دوست ئىدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. مەن مانىڭ ئاتىسى دەپتۇ. مانىڭ ئاتىسى ئىكەن، بالىسى ئىكەن ئاۋۇ. بالىسىغىمۇ خەير ئېھسان قىپتۇ ئەمدى. مۇنداق گەپ. يەنى ئاتىسى قىزىغۇ، ئەمما ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ دوستى بولىدۇ. دوستنىڭ بالىسى ئىكەن ئەمدى. جەزمەن ما ئادەمنىڭ ئاتىسى بىرتى ناھايىتى سىرداش دوست ئىدى، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مېنىڭ دادام ئۈچۈن دەيدۇ. ۋە جەزمەن ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، جەزمەن ياخشىلىقنىڭكى، ئەڭ ياخشىلىقنىڭ قاتارىدىندۇر، مانا بىر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى، مانا يېقىن دوستىنىڭكى بالا-ۋاقىلىرىغا سىلە قىلىش. يەنى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭ يېقىن دوستى ئەمەس، يېقىن دوستىنىڭكى بالا-ۋاقىلىرىغا دەيدۇ. مانا بالا-ۋاقىلىرىغا ياخشىلىق قىلىشنىڭكى ئۆزى مانا ئەڭ كاتتا، مانا خەير-ئېھساننى قىلغاننىڭ قاتارىدىن بولىدۇ. ياخشىلىق قىلغاننىڭ قاتارىدىن بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېگەن. شۇنداق دېگەنلىكى ئۈچۈن ما ئادەمنىڭكى ئاتىسى مېنىڭ ئاتام يېقىن دوستى، مەن شۇڭا بۇ ئادەمگە مانا ئېشىكىم بىلەن سەللەملىشىپ بەردىم. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ ياخشىلىق قىلىش، بۇ ئېھسان قىلىش دەپ مۇشۇنداق دېگەن ئىدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە ئىبن دىنار رەھىمەھۇللا ئۈچۈن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن شۇنداق دەپ يازغان، ئىبن ئۆمەر بىرتى قاچانكى چىقسا مەككىگە، يەنى ھەج قىلىمەن يا ئۆمرە قىلىمەن دەپ چىقسا، بىرتى شۇ ئادەم ئۈچۈن بىر ئېشەككە ئۇنىڭغا نېمە قىلدى؟ راھەتلىنىتتى. قاچانكى زېرىكىپ قالسا، ئۇ ئادەم تۆگە مىنىشتى. تۆگە مىنىشى بىر ناھايىتى نېمىدە ئەمدى بۇ ھېلىقى ئېغىر. چۈنكى مۇشۇنداق ماڭغاندىن كېيىن بەزى تۆگىلەر بىر بېسىپ، بېسىپ ماڭغاندىن كېيىن سەل تەسرەك. ئەمدى ئېشەككە مىنىش سەل ئاسانراقكەن ئەمدى. راھەتكەن. مانا مۇشۇنىڭ مىنىدىغان بىر ئېشىكى بارتى. ۋە بىر سەللىسى باركى، ئۇ سەللىدە ئۆزىنىڭ بېشىنى چىگىدىغان، مۇشۇنداق چىگىپ نېمە قىلىدىغان، ئىسسىقتىن مۇداپىئە قىلىدىغان بىر نېمىسى بارتى، بىر سەللىسى بارتى. شۇ ئارىدىكى ئىبن ئۆمەر بىر كۈنى ئاش ئېشەكنىڭ ئۈستىدە ئىدى. ئېشەك مىنىپ كېتىپ بارتى، شۇنداقلا ئۆتۈپ قالدى. شۇ ئىبن ئۆمەرنىڭ قېشىدىن بىر ئەرابىي، بىر سەھرالىق بىر ئەرەب ئۆتۈپ قالدى. سەھرالىق ئەرەب ئۆتۈپ قالغاندىن كېيىن دېدى ئىبن ئۆمەر، ئەلەيسە پۇلان پۇلان. سەن پالان ئادەمنىڭ ئوغلى ئەمەسمىسەن؟ سەن پالان ئادەمنىڭ ئوغلى پالان ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكىن دېدى ئۇ ئادەم، ۋاي شۇنداق. دېگەندىكىن شۇنىڭ ھاماقىل دەپ ئەھۋال شۇنىڭ ئۇ ئادەمگە ئېشەكنى بېرىۋەتتى دەيدۇ. بېرىپ دېدىكى، سەن ما ئېشەكنى مىن. ۋە سەللىنىمۇچۇ سەن ئال، دېدى. سەللىنىمۇ يەنە بەردى. بېرىپ دېدىكى، سەن بۇنىڭ بىلەن سېنىڭ بېشىڭنى چىگ، دېدى. قارىغان چاغدا بېشىنى چىگىدىغان ئىسسىق رايون بولغاندىكىن ئۇنداق بىر نەرسە يوقكەن. دېدى ئىبن ئۆمەر ئۈچۈن، ئىبن ئۆمەرنىڭ بەزى ئەسھابلىرى، ئاللا سىلىگە مەغپىرەت قىلسۇن. سەن بېرىۋاتتىڭ ئەمەسمۇ؟ ما ئەرابىيغا بىر ئېشەكنىكى سەن ئۇنىڭغا مىنىپ راھەتلىنىدىغان بىر ئېشەكنى بېرىۋاتتىڭ. ۋە بېشىڭنى چىگىدىغان بىر سەللەڭنى تارتىپ بېرىۋاتتىڭ ئەمەسمۇ؟ دېدى. دېگەندىكى دېدى ئىبن ئۆمەر، جەزمەن مەن ئاڭلىدىم، مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ياخشىلىقنىڭكى ئەڭ ياخشىلىقنىڭ قاتارىدىندۇر، ياخشىلىق قىلغاننىڭ قاتارىدىندۇر. بىر كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئاتىسىنىڭكى ئەڭ يېقىن دوستىغا، ئەڭ يېقىن دوستىنىڭكى بالا-ۋاقىلىرىغا خوش نېمە قىلىش؟ ياخشىلىق قىلىش. مانا ئۆزىنىڭكى ئاتا-ئانىسىنىڭكى، ئاتىسىنىڭكى يېقىن دوستىنىڭ بالىلىرىغا دەيدۇ. يېقىن دوستىغۇ زات قىلىمىز. بالىلىرىغا. مانا ياخشىلىق قىلىشنىڭكى ئۆزى، مانا شۇنىڭدىكى كەينى قىلىپ كەتتى ئۇ ئاتىسى. ئۇ ئادەم كەينى قىلىپ دۇنياغا، بۇ دۇنياغا، ئۇ دۇنياغا كەتتى. كەتكەندىن كېيىن شۇ ئاتىسىنىڭكى يېقىن دوستىنىڭ بالا-ۋاقىلىرىغا خوش، مانا سىلىگە رەھمى قىلىش، مانا سىلە قىلىش ئەڭ ياخشى ئېھسان قىلىشنىڭ قاتارىدىن بولىدۇ، دېگەن. جەزمەن مانىڭكى ئاتىسى بىرتى بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۈچۈن دوست ئىدى. دەپ شۇنداقچۇ دېدى، دېدى. دېمەك، مەن بۇ ھەدىس، بۇ رىۋايەتنى ھەممىدە ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىر ئادەمنىڭكى ياكى ئاتىسىنىڭكى مۇشۇنداق بىر دوستى بولغان بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئاتىسىنىڭكى دوستىغۇ ياخشىلىق قىلىش كېرەك. بالا-ۋاقىلىرىغىمۇ نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ياخشىلىقچۇ قىلىشىمىز كېرەككەن. بۇ بىر نېمە ئىكەن؟ ئۇ سۈننەتكەن. مانا بۇ سۈننەتنى بىز ئادا قىلدۇقما؟ ئىنشائاللا قىلغانلىرىمىز بار. ئۈچىنچى. ئەبى ئۇسەيد، ئۈچىنچى ھەدىس. ئەبى ئۇسەيد، يەنى ھەمزىنىڭكى زەممىسى بىلەن، سىننىڭكى پەتھىسى بىلەن، يەنە ئەبى ئۇسەيد مالىك بىن رەبىئە سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئەبى ئۇسەيد. شۇ ئارىدىكى بىز ئولتۇرغۇچى ئىدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدا ئولتۇردۇق. شۇنداقلا كېلىپ قالدى، پەيغەمبىرىمىز قېشىغا بىر ئادەم، بەنى سەلىمىدىن بولغان بىر ئادەم كېلىپ قالدى. كەلگەندىن كېيىن دېدى ئۇ ئادەم، يا رەسۇلاللا، ھەل بەقىيە مىن بىررى ئەبەۋەييە شەيئۇن ئەبەررۇھۇما بىھى بەئدە مەۋتىھىما دەپتۇ. ئايا، يا رەسۇلاللا، ئايا قېلىپ قالدىمۇ؟ مېنىڭ ئاتا-ئانامغا ياخشىلىق قىلغاننىڭ قاتارىدىن بىر شەيئى قالدىمىكى؟ مەن شۇ ئاتا-ئانامغا شۇ شەيئى بىلەن ئاتا-ئانام ئۆلگەندىن كېيىن ياخشىلىق قىلىمەن. ئاتام ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئانامغا ياخشىلىق قىلغان، بىر قىلىدىغان، مېنى بىر ئىش قىلىپ قالامدۇ بىر ئاتا-ئانىمىز ئۆلۈپ كەتكەندىن كېيىن؟ دەپچۇ سورىدى. سورىغاندىن كېيىن پەيغەمبەر ھەئە دېدى. مانا ئاتا-ئاناڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئاناڭغا مانا ياخشىلىق قىلغىن، قىلغاننىڭ قاتارىدا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئىشلارچۇ بار. ئۇ قاۋۇل. ئەسسالاتۇ ئەلەيھىما. مانا ئاتا-ئاناڭغا ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئاناڭغا دۇئا قىلىپ تۇرۇش. ئاتا-ئاناڭچۇ ئىستىغپار ئېيتىپچۇ تۇرۇش. ۋە ئاتا-ئاناڭنىڭكى مانا نېمىسىنى، ئەھدىسىنى يۈرگۈزۈش ئاتا-ئاناڭدىكى. ئاتا-ئاناڭ ئۆزىنىڭ ھايات ۋاقتىدا، ۋاي بالىلىرىم ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، ئانى قىلماڭلار دېگەن بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ قىلغان ئەھدىسىنىڭكى، ۋەسىيىتىنىڭكى ئۆزىنى، مانا بالا-ۋاقىلىرىنىڭكى ئۆزىنىڭكى، ئۆزى يۈرگۈزۈپ قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاتا-ئانىسىغا نېمە قىلغاننىڭ قاتارىدا بولىدۇ؟ مانا ۋاپا قىلغانلىقىنى بىر ياخشى قىلغاننىڭ قاتارىدىن بولىدۇ. ۋە يەنە سىلە رەھمى قىلىشكى ئۇلانمايدۇ، پەقەت شۇ سىلە بىلەن. سىلە بىلەن ئاشۇ ئۇلىنىدىغان سىلىچۇ، رەھمىچۇ قىلىپ تۇرۇش. مانا بۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن سەن ئاشۇ ئاتا-ئاناڭنىڭكى تۇغقانلىرىغا، مانا ئاتا-ئاناڭنىڭكى، مانا ئاغىنىلىرىگە ئاشۇنداق نېمە قىلىسەن، مانا ئۇلاپچۇ، ياخشىلىقىچۇ ئۇلاپ تۇرىسەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاتا-ئاناڭنىڭ نېمە قىلغان بولىدۇ؟ ئۆلگەندىن كېيىن ئاتا-ئاناڭغا ياخشىلىق قىلغان قاتارىدىنچۇ بولىدۇ. ۋە يەنە ئاتا-ئاناڭنىڭكى دوستىغا، دوستى نېمە قىلىپ تۇرۇش؟ ئىكرام قىلىپ تۇرۇش. مانا ئاتا-ئاناڭنىڭكى دوستى بولغان بولسا، ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ ئاتا-ئاناڭنىڭكى دوستىغا داۋاملىق يوقلاپ، ھالىدىن خەۋەر ئېلىپ، مانا مۇشۇنداق بىر نەرسە بولسا، ئىمكان بولسا ھەدىيە قىلىپ تۇرۇشنىڭكى ئۆزى خىزمىتىنى قىلىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، مانا ئاتا-ئاناڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاتا-ئاناڭغا ياخشىلىق قىلغاننىڭ قاتارىدىن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز مانا قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا ئاتا-ئانىمىز ئۆلۈپ كەتكەن بولسا، ئاتا-ئانىمىزغا داۋاملىق دۇئا قىلىپ تۇرۇشىمىز كېرەك، ئىستىغپار ئېيتىپ تۇرۇشىمىز كېرەك. مانا ئاتا-ئانىمىزنىڭكى ھەققىدە، مەسىلەن، قۇربانلىق قىلغۇزۇپ ياكى ئىقتىسادىي تەرەپتىن ئۇ يەر بۇ يەرگە ياردەم قىلىپ، مانا مۇشۇ، ئاشۇ نامازنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ ساۋابىنى نېمە قىلىپ تۇرۇش دېگەنلىدەك مۇشۇ ئىشنىڭكى ھەممىسى ئاتا-ئانىمىزغا نېمە قىلغان بولىدۇ؟ ياخشىلىق قىلغان قاتارىدا بولىدۇ. شۇنىڭدەك يېقىن دوستلارنىڭ ئۆزىمۇ. مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. مانا بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. تۆتىنچى ھەدىس. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، مەن كۈنلەپ باقمىدىم. غارە يەغىرۇ دەيدۇ، كۈنلىدى دېگەن گەپ. كۈنلەپ باقمىدىم مەن ھېچقانداق بىر كىشىگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئاياللىرىدىن بولغان ھېچقانداق بىر ئايالغا مەن كۈنلەپ باقمىدىم. ئانداق بىر نېمىسى كۈنلىدىم مەن خەدىچىگە. خەدىچىگە كۈنلىگەندەك باشقا بىر ئايالغا كۈنلەپ باقمىدىم. خەدىچىگە بەك كۈنلىدىم، كۈنلەپ كەتتىم دەيدۇ. كۆرمىدىم مەن. ئەمما كۆرمىدىم مەن، بۇ خەدىچەنى تېخى مەن كۆرمىدىم. كۆرمەي تۇرۇپ، ئاشۇ كۆرمىگەن خەدىچەمنىڭ ئۆزىنى مەن كۈنلەپ چىدىماي، مەن مۇشۇنداق قىلغان بولۇپ قالدىم دەيدۇ. بولۇپ كەتتىم دەيدۇ. لېكىن نېمىشقا دېسە، نېمىشقا دېسە، لېكىن بەرتى پەيغەمبەر كۆپ قىلدى بۇ خەدىچەمنىڭ گېپىنى. بىكار تۇرماي خەدىچەمنىڭ گېپىنى قىلىدىكەن. تېخى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بوغۇزلايتتى پەيغەمبەر بىر قوينى، ئاندىن كېيىن پارچىلايتتى پەيغەمبەر بۇ قوينى، پارچە-پارچە قىلىپ، ئەزا-ئەزا قىلىپ پارچىلايتتى. ئاندىن كېيىن ئېلىپ پەيغەمبەر بۇ پارچىلارنىڭ ئۆزىنى خەدىچىنىڭكى دوستلىرىغا ئەۋەتىپ بەردى. مۇنداق، مۇنداق قىلدى. تېخى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە دەپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئاچچىق كېپەن چىدىماي. كأن لم يكن في الدنيا امرأة إلا خديجة. گوياكى سىلىگە دۇنيادا خەدىچەمدىن باشقا بىر ئايال يوقتەك قىلىدىكەنلىغۇ. نېمە قىلىقلىرى دەپتەن. چىدىماي ئاغزى چىقىپ كېتىپتۇ-دە ئەمدى. دېگەندىكى دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. إنها كانت كانت. توغرا. ئاشۇ خەدىچەمنىڭ بولمىغاندەك، خەدىچەمدىن باشقا ئايال يوق بولغاندەك بولغانتى توغرا. قانداق دېسە، مانا باشقا ھەدىسلەردە بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياردەم قىلىش جەريانىدا ئاجايىپ ياردەم قىلغان. مانا تاشلىۋاتقان ۋاقتىدا خەدىچەم تەسەللى بەرگەن، بىر نەچچە قېتىم بار رىۋايەتتە. مانا پۇل جەھەتتىن ھەممىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتقازغان. مانا مېنىڭ قوۋمۇم مېنى تاشلىۋاتقان ۋاقتىدا خەدىچە ماڭا مېنىڭ تەرىپىمدە تۇرغان دەپ بىر قانچە پەزىلەتلىك ئەھۋالنى سورايدۇ. مانا بىر ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشى كۆرۈش، شۇ ئادەمنىڭكى ئىدېئولوگىيەسىگە قارىتا ئەينەن ئۇيۇپ، ئاش ئېرىنىڭكى پىكرى قانداق بولغان بولسا، شۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىپ، شۇنىڭغا ياردەم قىلىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئايالنىڭكى ئېرىگە ئەڭ چوڭ نېمە قىلغانلىقى، تەسىر قىلغانلىقى بولىدۇ. ئۇ چاغدا ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېرىنىڭكى گېپىگە ئۇنىماي، داۋاملىق كۆڭلىنى ئاغرىتىپ، ئاشۇنداق قىلغان بولسا ئەڭ ناچار. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئاساسىي غايە مەقسىتىگە، بولۇپمۇ خەدىچە رەزىياللاھۇ تائالا ئاجايىپ ياردەم قىلدى. مەن بۇنىڭدىن چىقالمىغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يادىچۇ، يادىدىن چىقىدىغان ئىش بولمىغان. يەنە تېخى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە بولغانتى مەن ئۈچۈن شۇ خەدىچەمدىن بالام بولغان. شۇ نېمە بىلەن، ئىبراھىم بىلەن مارىيەدىن تۇغۇلغان ئىبراھىم. بۇنىڭدىن باشقىسى ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالتە دانە بالىسى بولغان ياكى تۆت، ھەممىسى خەدىچەمدىن تۇغۇلغان. بۇ. دەپ مانا مۇشتاقچۇ دېگەن. مەن باشقا ئاياللىرىمۇ مەن كۆرمىدىم، ئەمما خەدىچەمنى مەن ئاجايىپ كۆرۈپ چىدىيالمايتتىم دەپتۇ. يەنى دېمەك، ئەر ئۆزىنىڭكى ئايالى ئۆلۈپ كەتكەن بولسا، مەن مۇشۇنداق ۋاپا قىلىش كېرەك. تۇزكور بولماسلىق كېرەك. ئايالمۇ ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە، مەن مۇشۇنداق ھالەتتە شۇ بولۇش كېرەك. ئىسلام دىنىمىز مۇنداق قىلىدۇ، ئۆلۈپ كەتتى، تۈگەپ كەتتى دەپ، ئۇنداق قىلغان ئىش شۇ بولمايدۇ. ۋە يەنە بىر رىۋايەتى باركەن. ۋە جەزمەن شەن، بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەر ئاينى نېمە قىلدى، بوغۇزلايتتى قوينى. ئاندىن كېيىن ھەدىيە قىلىپ ئەۋەتتى پەيغەمبەر شۇ خەدىچەمنىڭكى سىرداش دوستلىرىغا، ئانداق بىر نېمەسىگە سىغىدۇ ئۇ قوي، ئۇلارغا شۇ قويدىن. ئاش قويدىن، ئاش ئۇلارغا قانچە بولغان بولسا ھەممىسىگە، يا 10غا يېتەمدۇ، بەشكە يېتەمدۇ، قايسىغا يەتكۈزسە بىر قوينى ئۆلتۈرۈپ، مۇشۇنداق ئەۋەتىپ تۇرۇپتۇ ھەدىيە قىلىپ. دەيدۇ. بۇمۇ نېمىنىڭكى ئىشى بۇ؟ بۇمۇ ئايالنى ياخشى كۆرگەنلىك، ئايالغا ۋاپا قىلغانلىقنىڭكى ئىشى بۇ. ئەسلى تەبىئىتى ساغلام، ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ. يەنە بىر رىۋايەتتە بار. بىر پەيغەمبەر قاچانكى بىر قوينى بوغۇزسا دەيتتى. مانا، ئەۋەتىڭلار سىز بۇ قوينى خەدىچىنىڭ دوستلىرىغا ئەۋەتىڭلار دەيتتى. ۋە يەنە بىر رىۋايەتتە بار. شۇ، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم ئۈچۈن دېدى ئائىشە. رۇخسەت سورىدى، مانا بولغان ئەھۋالنى دەۋاتىدۇ. رۇخسەت سورىغان ئىدى ھالە. خۇۋەيلىدنىڭكى قىزى بولغان ھالىكى خەدىچە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى سىڭلىسى ئىكەن. بىر كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رۇخسەت سوراپتۇ، يەنى كۆرمەي تۇرۇپ ھەم سىرتتا. پەس تونۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام خەدىچەمنىڭكى رۇخسەت سورىغىنى تونۇدى دەيدۇ. خەدىچەمنىڭكى رۇخسەت سورىغىنىنى تونۇدى دەيدۇ. خەدىچەمنى تونۇدى، خەدىچەم ئۆلۈپ كەتكەن. ئۆلۈپ كەتكەندىن كېيىن، مانا سىڭلىسى رۇخسەت سورىسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام سىڭلى بىلەن ئوخشاش بولغانلىقى ھەممە تەرەپتىن، گويا خەدىچەمنىڭكى رۇخسەت سورىغاندەك ئاشۇنداق تونۇدى. ئاندىن كېيىن بۇ ئىشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى راھەتلىنىپ كەتتى، كۆڭلى شۇنداق ئېچىلىپ، مۇشۇنداق بولۇپ كەتتى دەيدۇ. پەس دەپ ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللاھۇممە ھالەتۇ بىنتۇ خۇۋەيلىد. ئاللا، بۇ بىنتۇ خۇۋەيلىدنىڭ قىزى ھالىكىن ئەمەسمۇ؟ دەپ ئاشۇنداق ئۆز ئىچىدىن ئاشۇ خۇشاللىق پاتماي، مەن مۇشۇنداق بولۇپ كەتتى. گويا خەدىچەمنى كۆرگەندە. دەيدۇ. مۇشۇنداق بولغاندىن كېيىن شۇڭا كۈلگەن گەپ. ئەمدى ئائىشەمنىڭكى پەرتاھە دېگەن سۆزى ئۇ ھا بىلەن، ۋە پىلجەم. مەن سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىمنىڭ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا جۇغلىغان بىر كىتاب بار، ھۇمەيدى رەھمەتۇللا ئەلەيھى ئۈچۈن پەرتائە دەپ بار دەيدۇ، ئەينى بىلەن. ئۇنىڭ مەنىسى ئىھتەممە بىھى دېگەن گەپ. يەنى ئىرتائە دېگەن قورقۇپ كەتتى دېگەن گەپ، يەنى قورقۇپ كەتتى دېگەن ئەھمىيەت بەردى دېگەن گەپ. ئىرتاھەچۇ راھەتلەندى، يەنى ئۇنىڭ كۆڭلى شۇنداق خۇشال بولدى، شادلاندى دېگەن مەنىدە. ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئەنەس. چىقتىم مەن جەرىر ئىبن ئابدۇللا بەجىلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىرلىكتە بىر سەپەرگە بىللە چىقىپ قالدۇق. بەس بىرتى بۇ ئابدۇللا خىزمەت قىلدى ماڭا. ماڭا خىزمەت قىلماي تۇرۇۋالدى دەيدۇ. بەس دەيتتى مەن ئۇنىڭغا، لا تەپئەل دەيتتى. ۋە قىلما بۇ ئىشنى دېسەم، دېدى بۇ ئابدۇللا، بۇ ساھابە. جەزمەن مەن كۆردۈم مەن ئەنسارلارنى قىلىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا بىردە بىر شەيئىنى قىلىدۇ. مانا بۇ شەينى قىلىدۇ. ئىنسانلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ئىشنى قىلىدۇ. داۋاملىق پەيغەمبەر خىزمىتىنى قىلىپ، بىكار تۇرماي، مانا مۇشۇ ئىشنى قىلىدۇ. مەن بۇنى كۆردۈم. كۆرگەندىن كېيىن مەن قەسەم قىلدىم مەن. شۇنىڭغىكى مەن ھەمراھ بولمىغايمەن، ساھابىنىڭكى ھېچقانداق بىرسى نېمە قىلغان، ھەمراھ بولمىغايمەن. مېگەرلا ھەمراھ بولۇپ قالسا، بۇنى خىزمەت قىلىمەن. ھەر قانداق پەيغەمبەر ساھابە كۆرۈپ قالسام مەن، مەن ئۇ خىزمەت قىلىۋالىمەن، خىزمەت قىلىمەن دەپ قەسەم قىلغانتىم. مەن شۇڭا نېمە قىلدىم بۇنىڭغا؟ مەن ساڭا خىزمەت قىلىۋاتىمەن. سەن پەيغەمبەر ساھابى، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ خىزمەتچۇ قىلىشىمچۇ كېرەك ساڭا. دەپ، مانا بۇ ئابدۇللا بەجلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشتاقچۇ دېگەن. يەنى دېمەك، ئۆزىدىكى دوستىغىمۇ مۇشتاق نېمە قىلىش كېرەك؟ مانا خىزمەتچۇ قىلىش كېرەك. بۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دوستلىرى ساھابە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابىلىرى بولغان بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ياخشى كۆرگەندىكىن ساھابىلىرىگە مانا يەنە دوستلىرىغا نېمە قىلىشىمىز كېرەككەن؟ قەسەم قىلىپ يۈرۈپ، مانا ئاشتاقچۇ خىزمەت قىلىشىمىز كېرەككەن. يەنى بىر ئادەمنىڭكى دوستى بولغان بولسا، ئۇ دوستىغىمۇ مانا بىكار تۇرماي، ئاشۇ ياخشى بىز دوست بولغاندىكىن ئۇنىڭغا دوستىغىمۇ ياخشىلىق قىلىپ، مانا مۇئامىلىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بۇ؟ سۈننىتى. بابۇ ئىكرامى ئەھلى بەيت رەسۇلىللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە بايانى فەزلىھىم. مانا بۇ باب پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەھلى بەيتنى ئۇلۇغلاشنىڭكى پەرز ئىكەنلىكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەھلى بەيتنىڭكى پەزىلىتىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى زادى ئۇلۇغلاش ھەر بىر ئادەم، ھەر بىر مۇئمىن، مۇسۇلماننىڭكى گەدىنىگە ھۆرمىتىنى قىلىش، ئۇلۇغلاش، سۈننىتى بويىچە ئەمەل قىلىشتىكى ئۆزى نېمە ۋاجىپ. شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەھلى بەيت. ئەھلى بەيت دېگەن كىم ئۇ؟ مانا ئەھلى بەيت دېگەن، بەيت دېگەن ئۆي، ئەھلى دېگەن نېمىسى، بالىۋاقى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيى بار ئەمدى. ئۆيىنىڭكى ئىچىدىكى ئەھلى بار. يەنى ئۆزىگە لايىق. ئۇ كىم ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدا چۈشكەن. مانا بولۇپمۇ پاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى نېمىسى كەلگەن، نېمىلىرى، بالىلىرى. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بوۋا تەرەپتىن بىر بولغان، مانا بوۋا تەرەپتىن بىر بولغان نېمىلىرى بار، مانا تاغىلىرى بار. مانا بۇمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئەھلى بەيت بولغان بولىدۇ. مانا مۇشۇ ئەھلى بەيت دېگەننى، بۇنى ئۇلۇغلاشنىڭكى ئۆزىمۇ بىزنىڭكى ئىمانىمىزنىڭكى نېمىسى بىر قىسمى. ئىمانىمىزنىڭ بىر قىسمى. بۇنى ھۆرمەتلەش، بۇنى ئۇلۇغلاشنىڭ ئۆزى، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە شۇ بۇيرۇغان. بۇ ئېتىبار بىلەن بىز نېمە قىلىمىز؟ ئۇنى ھۆرمەتلەيمىز. ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەھلى بەيتنىڭكى مانا پەزىلىتى بايان قىلىش، قانداق پەزىلەتلىك كىشى ئىكەن، قانداق ئۇلۇغ كىشى ئىكەن، مانا مۇشۇنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر ما بابتا توختىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەھلى بەيتنىڭكى ئۈستىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئوخشىمىغانراق بىر نېمە بار، كۆز بار. بۇ كۆز قاراش بار. بۇ يەردە ئاساسەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئالى بەيتنىڭكى ئۆزىگە زاكاتنى بېرىش ھارام بولغان تۇغقانلىرى بار. بۇنى ئاساس كۆز تۇتۇلىدۇ. بۇنىڭدا تۆت مەزھەپنىڭكى ئوتتۇرىسىدا، يەنى ئازراق بىر ئوخشىمايدىغان بىر كۆز قاراش بار. بولمىسا ئاساسىي جەھەتتىن نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن بۇ يەردە بەزى ئۆلىمالارنىڭ نەزىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى بەيتى دېگەن گەپنىڭكى ئۆزى بەنى ھاشىم ۋە مۇتتەلىپنىڭكى نېمىسى ئۇ؟ مانا مۇئمىن ئەر، مۇئمىن ئاياللار بولغاندىكى ئۆزى، مانا ئەھلى بەيت دەپ نېمە قىلىمىز؟ ئۇنى ھېسابلايمىز دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما بۇلارنىڭكى ئاپا تەرىپىدىن بولغانلىرىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھلى بەيتىدىن ئەمەس دەپ ئۇچان ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭچۇ قارايدۇ ئەمدى. تۆۋەندە ھەم ئوچۇق كېلىدۇ. دېدى ئاللا تائالا، «إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا» دېدى. پەقەت ئاللا تائالا ئىرادە قىلىدۇ سىلىدىن پاسكىنىلىقنى. يەنى ئەھلەل بەيت، يەنى ئەھل دېگەن ئىختىساس. سىلىدىن دېمەكچى بولغىنى، بولۇپمۇ سىلىدىكى، يەنى پەيغەمبەرنىڭكى ئەھلى تاۋابىئ، ئەھلى بەيتىدىن بولغان مانا مۇشۇ كىشىلەرنى ئاللا تائالا پاسكىنا نەرسىدىن، شىركتىن، گۇناھدىن، مۇشۇنداق مەنىۋى ۋە ماددىي گۇناھنىڭكى ئۆزىدىن نېمە قىلىشنى، پاكىزلەشنى نېمە قىلىدۇ، كەتكۈزۈۋېتىشنى ئاللا ئىرادە قىلىدۇ ۋە سىلىنى بىر پاكلاشنى ئىرادە قىلىدۇ. پاكلاشنى ئىرادە قىلىپ، ئاللا تائالا سىلىنى نېمە قىلدى؟ ئەھلى بەيتنى ھەر قانداق نىجىس، ھەر قانداق مەنىۋى ماددىي نەرسىنىڭ ئۆزىدىن مەن كەتكۈزۈۋەت، سېنىڭ ۋۇجۇدۇڭدا يوق، ئاپئاق سىلە. شۇنىڭدەك سىلى گۇناھدىن نېمە ئۇ؟ پاكىز. مانا ئاللا سىلى ئۈچۈن مۇشتاق قىلدى دېدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى بەيتىنىڭكى پەزىلىتى مۇشتاق نېمە ئۇ؟ كاتتا. يەنە ئايەتتە ئاللا تائالا، «ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب» دېدى. كىمكى ئاللانى بىلدۈرىدىغان، يەنى ئاللانىڭكى شوئارىنى بىلدۈرىدىغان، مانا مۇشۇ نەرسىنى ھۆرمەتلىگەن بولسا، مانا بۇ جەزمەن بۇ ھۆرمەتلەشنىڭكى ئۆزى شۇ ئادەملەرنىڭكى قەلبىنىڭكى تەقۋالىقىنىڭ نېمىسى ئۇ؟ ئالامىتىدۇر. يەنى ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا تەقۋالىق بار، ئىمان بار. مۇشۇ ئىماننىڭكى ئاشۇ نېمىسى ئۇ؟ بەلگىسى. ئىمان شۇنى بىلدۈرۈپ تۇرىدۇ. ئىسلام دىنىنىڭكى شوئارى بولغان. مانا مەسچىت، قۇرئانى كەرىم، ئەھلى ئىلمى، ھىجاب دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا ئەرەب تىلى. مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا ۋە ئەرەب تىلىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇ كەبە، ھەرەم، ھەممىسى ئىسلام دىنىنىڭ شوئارى، جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ناماز، زاكات، روزا. مانا ھەممىسى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئار دەپ ھېسابلىنىدۇ. شوئار دەپ ھېسابلانغاندىن كېيىن، بولۇپمۇ ئەھلى ئىلمى، ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولغان، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى بولغان سادىق، مانا راستچىل ئەھلى ئىلمى. شۇنىڭدەك ئاياللارنىڭكى ھىجاب، ھىجابلانغان ئاياللارنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى؟ شوئارى. مانا بۇنى نېمە قىلىش، ئۇنى ھۆرمەتلەشنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىكى ئىماننىڭكى بار ئىكەنلىكىنىڭ نېمىسى؟ ئۇ دەلىلى. مانا ئاللا تائالا مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن، ئەھلى بەيتنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ شوئارى بولغان بولىدۇ. ساھابىلەر، تەبىئىي تابىئىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام گۇۋاھلىق بەرگەن ئۈچ ئەسىر ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى. مانا ھەممىسى نېمە ئۇ؟ شوئارى نېمە؟ شائىرۇللا. مانا مۇشۇنى ھۆرمەتلەشنىڭ ئۆزى بىر تەقۋالىقنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنى ھۆرمەتلىشىمىزچۇ كېرەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھلى تاۋابىئاتلىرىنى. ئەمدى ھەدىسكە كەلسەك. بىرىنچى ھەدىس. يەزىد ئىبن ھەبباندىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ يەزىد. ماڭدىم مەن، مەن ھۇسەيىن ئىبن سەبرە، ئەمر ئىبن مۇسلىم دېگەن ئۈچەيلەن زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭ قېشىغىچۇ ماڭدۇق. باردۇق ئەمدى، بۇ ئادەم ناھايىتى ياشىنىپ كەتكەن ۋاقتى ئىكەن. شۇ 90 نەچچە ياشمۇ كىرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە. مانا بۇ ئەڭ ئاسھابىنىڭكى قاتارىدا ئەڭ، يەنى كېيىنكى ئەڭ ئاخىرىدا ۋاپات بولغاننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ قاتارىدىچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا ماڭدۇق دەيدۇ ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى. شۇنىڭ بىلەن مېڭىپ، پەس ئول ۋاقىتتاكى ئۇ ئادەمنىڭ قېشىدا بىز ئولتۇرۇۋىدۇق، دېدى. شۇ زەيد ئىبن ئەرقەم رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، جەزمەن سەن ئۇچقاچتىڭ سەن، يا زەيد، جىق ياخشى ئىشقا ئۇچقاچتىڭ. ئاجايىپ خەيرىيەت بولغان جىق ئىشلارغا چۈشسەن ئۇچقاچتىڭ. قانداق دەپتىم؟ كۆردۈڭ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆردۈڭ. ۋە ئاڭلىدىڭ سەن پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىنى ئاڭلىدىڭ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە غازات قىلدىڭ، جىھاد قىلدىڭ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىدا ناماز ئوقۇدۇڭ. دەپ يەنە، جەزمەن سەن ئۇچقاچتىڭ يا زەيد، ناھايىتى جىق نەرسىگە ئۇچقاچتىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە. ئانداق بولغاندىكىن بىزگە يا زەيد، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغان نەرسىنى ماڭا بىز سۆزلەپ بەرمەمسەن؟ دەپتۇ ئەمدى. بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە دېدى ئاڭلىدىڭ؟ مانا شۇ نەرسىنىڭكى ئۆزىنى سەنچۇ بىزگىچۇ دەپ بەرمەمسەن؟ دەپچۇ شۇنداق دېدى. دېگەندىن كېيىن، بۇ زەيد بىن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ھە، بولىدۇ، دەپ، يابنى ئەخى، ئەي قېرىندىشىمنىڭ ئوغلى، جەزمەن چوڭىيىپ قالدى مېنىڭ يېشىم. ۋە قەدىمىي بولۇپ قالدى مېنىڭكى زامانىم. مېنىڭ زامانىم ھازىر قەدىم، يەنى كونىراپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مېنىڭ زامانىم ئارىدا كونىراپ، ئۇزىراپ كەتتى. ئۇنتۇلۇپ قالدىم مەن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن قاچىلىۋالغان نەرسىنىڭكى بەزىسى نېمە بولۇپ قالدى، بەزىسى مەن نېمە بولۇپ قالدىم، ئۇنتۇلۇپ قالدىم. ھەممىنى ئەمەس، بەزىسىنى ئۇنتۇلۇپ قالدىم. ئانداق بولغاندىكىن، پەس بىر نېمەسىگە مەن سىزگە سۆزلەپ بەرگەن بولسام، ئۇنىچۇ قوبۇل قىلىڭلار. ۋە ئانداق بىر نېمەسىگە مەن ئۇنى سۆزلىمىگەن بولسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى شۇ نەرسىنىڭ ئۆزىگە تەكلىپ قىلماڭلار. ۋاي، ئانى قانداقتۇ، مانداق دەپتۇ دېمەڭلار. مەن يادىدىن بار، ئەسلىم چىقمىغان ئاشۇنداق نەرسە دەپ بېرىمەن. ئۇنتۇپ قالغان بۇ نەرسە دەپ بېرەلمەيمەن. ئۇنى ماڭا تەشەببۇس قىلماڭلار، دەپ ئاندىن دېدى. زەيد ئىبن سابىت، زەيد ئىبن ئەرقەم. تۇردى بىر كۈنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭ ئىچىمىزدە خۇتبە ئوقۇپ، تۇردى بىر سۇنىڭ قېشىدىكى، قىچقىرىدۇ ئۇ سۇنى خۇمما دەپ قىچقىرىدىكەن، مەككە بىلەن مەدىنە ئارىلىقىدا. مەككە بىلەن مەدىنىنىڭ ئارىلىقىدا خۇمما دەپ ئىسىم بار بىر سۇنىڭ قېشىدا پەيغەمبەر بىر كۈن تۇرۇپ، بىزگە خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ تەپسىلىي شۇنداق بولدى. مانا پەيغەمبەر ئاللاغا ھەمد ئېيتتى، ئاللاغا سانا ئېيتتى ۋە ۋەز ئېيتتى ۋە زىكىر قىلىپ ئەسلەتتى بىزنى. ئاندىن كېيىن دېدى: ئەمما بەئد. ھەي، ئاگاھ بولۇڭلار، ھەي ئادەملەر! گەپ شۇنىڭ ئەمەستۇر، مەن بىر ئىنسان. يېقىن بولىمەن، يېقىن بولۇش شۇكى، مانا كەلگەن مېنىڭكى رەببىم. مېنىڭكى ئەلچىسى مانا شۇ كەلگەن. مېنىڭكى، مەن بىر ئىنسان. ئىنسان بولغان قالغان ئىنسانلاردەك مەن ئۆلۈپ كېتىمەن. ئۆلۈپ كېتىمەن، مېنىڭكى رەببىمنىڭكى ئەلچى بولغان ئەزرائىل ماڭىچۇ كېلىدۇ. كېلىپ مېنىڭكى جېنىمنىچۇ ئېلىپ كېتىدۇ سىلەرگە ئوخشاش. مەن سىلەرگە نېمە قىلىمەن؟ مەن شۇ چاغدا ئىجابەت قىلىمەن. ھە، ماقۇل. مېنىڭ ئەجىلىم كەلگەن بولسا، ماقۇل، مەن ئۆلۈپ كېتەي دەيمەن. ماقۇل دەيمەن. دەپ ئاندىن پەيغەمبەر شۇنداق دېگەن. مەن سىلەرنىڭكى ئىچىڭلاردا ئىككى ئېغىر نەرسىنى، ۋەزنى مەنىۋى جەھەتتىن بەك ئېغىر، بەك مۇھىم بولغان ئىككى نەرسىنى قويۇپ قويىمەن. مەن ئىككى نەرسە قويۇپ قويىمەن. بۇنىڭكى ئىككى نەرسىنىڭ بىرىنچىسى ئاللانىڭ كىتابىدۇر، قۇرئانى كەرىم. مانا قۇرئانى كەرىمدە باردۇر ھىدايەت بار، نۇر بار. مانا مەن توغرا ھىدايەت تاپسام بولدى، توغرا داغدام يولغا ماڭسام بولدى دېسەڭلار، قۇرئانى كەرىمگە ئەگىشىڭلار. قۇرئانى كەرىم ھەممە نەرسىگىچۇ مانا يورۇتۇپ بېرىدىغان، مانا چىراغ بار، نۇرى بار، ھەم توغرا يولنى كۆرسىتىپ بەرگەن مانا نېمە بار، ئۇسۇلى بار. سىلەر قۇرئانى كەرىمنى چىڭ تۇتۇڭلار. ئۇنداق بولغاندىكىن تۇتۇڭلار سىلەر، ئاللانىڭ كىتابىنىچۇ چىڭ تۇتۇڭلار ۋە ئۇنىچۇ مۇستەھكەمچۇ تۇتۇڭلار، يەنى ئېسىلىڭلار. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىقتۇردى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللانىڭ كىتابىغا ۋە ئاللانىڭ كىتابىغا نېمە قىلدى؟ تەرغىب قىلدى. ئاللانىڭ كىتابى ئانداق، مۇنداق دەپ ناھايىتى مانا مەدھىيەلەپ باشلاپچۇ دېدى. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئىككىنچىسى، مېنىڭكى ئەھلى بەيتىم. مېنىڭ ئەھلى بەيتىم. مەن ئەسلىتىمەن سىلىگە ئاللانى، مېنىڭ ئەھلى بەيتىمنىڭكى ھەققىدە سىلىگە ئاللانى ئەسلىتىمەن. يەنى ئاللانى ئەسلىتىمەنكى، ھەي ئىنسانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئەھلىمگە زىيانكەشلىك قىلىپ، خارلاپ ياكى ئۇنداق مۇنداق قىلىشتىن ئاللا سىلىنى نېمە قىلىدۇ؟ جازالايدۇ. مەن سىلىنى ئەسلىتىمەن، ئۇنداق ئىشنى ھەرگىز چوق قىلماڭلار. يەنە ئەسلىتىمەن سىلىنى ئاللا، سىلىگە ئاللانى مېنىڭ ئەھلى بەيتىم دەپ ئىككى قاتا دەپ كەتتى. مېنىڭ بالىۋاقىمنى ھەرگىز ياخشى خاپىلىق ئىشنى چوق قىلماڭلار. ئەگەر قىلىپ قالساڭلار، مەن ئاللا سىلىگە ئەسلىتىمەن، ئاللا سىلىنى شۇ جازالايدۇ. دېگەندىن كېيىن دېدى زەيد ئىبن ئەرقەمگە ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ۋە مەن ئەھلۇل بەيت يا زەيد. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھلى بەيتى كىم يا زەيد؟ دەپتۇ. ئايا، ئەمەسمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ئەھلى بەيتتىن ئەمەسمۇ؟ دېگەن ۋاقىت ئۆزىدە دېدى زەيد، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى ئەھلى بەيتنىڭ قاتارىدىن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى بەيتى بىر كىشىدۇركى، ھارام بولىدۇ سەدىقە ئېلىش پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن سەدىقە ئېلىش ھارام بولغان كىشىلەرنىڭ ھەممىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئەھلى بەيتى. دەپ دېدى زەيد ئىبن ئەرقەم. ۋە مەن ھۇم، ياكى ھۈسەيىن، كىم ئۇ؟ دېدىكى، كىم ئۇلار؟ سەدىقە ئېلىش ھارام بولغان پەيغەمبەر ئەھلى بەيتى كىم ئۇ؟ بۇ ئەھلى بەيت بولىدىكەن دېسە، دېدى زەيد ئىبن ئەرقەم، ئۇلار ئەلىنىڭكى بالىۋاقىلىرى، ئۇقەي، ئەقىل، جەپەر، ئابباسنىڭكى بالىۋاقىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھلى بەيتى بولغان بولىدۇ. دېدى. دەپ ئەمدى دېدى زەيد ئىبن ئەبى ئەرقەم، مەن مۇشۇلارنىڭكى ھەممىسى ھارام بولدى سەدىقە ئېلىش ۋە ئۇلارغا سەدىقە بېرىش نېمە ئۇ؟ ھارام. دېگەندىكى دېدى ھۈسەيىن، ھە، راست، ئۇ ھارام ئاشۇلار ئېلىش دېگەندىكى، ھە، ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ تۆتنىڭكى بالىۋاقىلىرىنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ ئەھلى بەيتى. دېدى، دەيدۇ. مەن بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەھلى بەيتى، مانا بۇ شۇ تۆت كىشىنىڭكى ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى بولىدىكەن. بۇ ئېنىق. ئەمدى ھازىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولغان زامانغا ھازىر 1400 يىل بولدى. 1400 يىل بولغان ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغدا 100 يىلدىن 14 ئادەم، 14 ئەجداد بولغان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە 14، 50تىن ھېسابلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە 28 دانە مانا ئادەم ئۆتكەن بولىدۇ، مەسىلەن. نورمال 50تىن قىلساق، يا 30دىن قىلساق جىق بولغان بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى شۇ نەسەب بويىچە رەسمىي شۇ سىلسىلىسى جەھەتتە، سەنەد جەھەتتە ئاشۇنداق ئەھلى بايتى بارمۇ يوقمۇ؟ بەلكىم بولۇشى مۇمكىن، شۇ خەلىج دۆلەتلىرىنىڭكى ئەتراپىدا. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەھلى بەيتنىڭكى ئۆزى، بولۇپمۇ ئۇمەۋىيە پادىشاھلىققا، يەنى قۇرۇلغان، سۇلالە قۇرۇلغاندىن كېيىن ئاجايىپ ئېچىنىشلىق ئەھۋالغىچۇ يۈز يولۇققان. ھەتتاكى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بالىۋاقىلىرىنىڭكى ئۆزى، بولۇپمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا، ھۈسەيىن، ھەسەندىن كەلگەن بالىۋاقىلىرىنىڭكى بۇ يەرگە ئاشكارا بولۇش دەرىجىسى ئۇنداقچۇ بارمىغان. ئاجايىپ زۇلۇمغا ئۇچراپ كەتكەن. شۇڭا مۇشۇنداق بىر ئەھۋاللارنىڭكى سەۋەبىدىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارشى شىئە دەيدىغان بىر مەزھەپ چىقتى، ھازىر بىلىمىز. بۇ شىئە دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەھلى بەيتىنى ئاساس قىلىمىز دەپ، مانا ئاشۇنى ھەددىدىن زىيادە ياخشى كۆرىمىز دەپ، ئاشۇنداق قىلغان بىر پىرقە. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنى ھېلىقى يامان مەقسەتتە، يەنى يامان بىر مەقسەتتە ئاشۇنى كۆتۈرۈپ چىققان. بۇنى كۆتۈرۈپ چىقىش ئارقىلىق خەلقلەرنىڭكى ئۆزىنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھۆرمىتى بولغاندىكى بالىۋاقىلار مۇشۇنداق زۇلۇم قىلدى دەپ بولغان، شۇ چاغنىڭ ئۆزىدە ھاكىمىيەتكە قارشى چىقىمىز دەپ، ئانى كۆتۈرۈپ چىقىپ شىئەنىڭكى نېمىلىرى، شۇنىڭ بىلەن ئىسلام دۇنياسىغا ئېغىر پالاھەت ئەكەلگەن. ھازىرمۇ شۇ. مانا بۇ. ئەمدى ھازىر بارمۇ، يوقمۇ؟ ئەمدى بۇنى كۆرۈش كېرەك. ئەگەر ئەمدى بىزنىڭ رايونىمىزغا سەييىد دەيمىز ئەمدى. سەييىدنىڭكى ئۆزى ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋلادى ئىكەنمىدى. ئەمدى شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بىز ئۇنى بىلمەيمىز ئەمدى. بۇ بىر گۇمان. ئەمدى بۇنىڭكى رەسمىي ئاشتاق بولغان بولسا، مەسىلەن، ئەمدى ئاشتاق بېرىپ قالامدۇ، بارمامدۇ؟ بىزنىڭ رايونلىرىمىزغا ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرەر بىر نەسلىدىن كەلگەن بىر ئادەم يا بېرىپ خوتۇن ئېلىپ قالدى، ياكى بولمايدۇ بىرەر بىر نېمىسى ئاشۇ يەرگە كىرىپ ئەيتىپ قالدى، ياكى بولمايدۇ مۇشۇنداق بولۇپ قالدى دېگەن بۇ گەپ بارمۇ يوقمۇ؟ بۇنى ئوقۇپ بېقىش كېرەك. يەنە بىر رىۋايەتتە بار. پەيغەمبەر شۇنداق دېگەن دەيدۇ. ئاگاھ بولۇڭلار، جەزمەن مەن، مانا سىلىگە ئىككى ئېغىر نەرسىنى مەن سىلىگە تەرك ئېتىپ قويدۇم. ئاجايىپ ۋەزنى ئېغىر. بىرسى ئاللانىڭ كىتابى. بۇ ئاللانىڭ ئاغامسىدۇر. بىر ئادەمكى ئاشۇ قۇرئانغا، ئاللانىڭ ئاغامسىغا قۇرئانغا ئەگەشسە، ھىدايەتنىڭ ئۈستىدە بولىدۇ. بىر ئادەمكى ئۇنى تەرك ئەتسە، زالالەتنىڭ ئۈستىدە بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئىككىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى ئەبى بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. مەۋقۇپ بولغان ھالەتتە شۇ ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا. يەنى ئەبۇ بەكرى سىددىق ئۆزى دەپتۇ، ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمىدى دەپتۇ، بۇ تۆۋەنكى گەپنى بۇ مەۋقۇپ بولغان بولىدۇ. دېدى ئەبۇ بەكرى: ئۇرقۇبۇ مۇھەممەدەن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دەپ نېمە قىلدى دېگەنتى. يەنى، رەقەبە يەرقۇب دېگەن قارى دېگەن گەپ، مۇراقىب بولۇڭلار دېگەن مەنىدىمۇ كېلىدۇ. يەنى، سىلەر مۇراقىب بولۇڭلار، يەنى رىئايە قىلىڭلار، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى ئەھلى بەيتى ھەققىدە نېمىسىگە، ئۇلارنىڭ ھەق ھوقۇقىغا رىئايە قىلىڭلار. رىئايە قىلمىساڭلارچۇ بولمايدۇ. ئۇنى نېمە قىلىڭلار؟ ھۆرمەتلەڭلار، ئۇلۇغلاڭلار، قەدىرلەڭلار. دەپ مانا ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن مانا يۇقىرىقى ئاشۇ ئايەت ۋە ئۇنىڭدىن كېيىنكى بىر قانچە ھەدىسكە ئاساسەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئەھلى بەيتىنى ئەگەر ئوقۇپ قالساق، مانا شۇ بىلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ھۆرمەتلىشىمىز كېرەك. ئەمدى بۇ بىر ئۇلۇغ شەرەپلىك بىر نەرسە بولغاندىكىن، بۇنىڭدىن پايدىلىنىپ كېتىدىغان ھەر خىل مەقسەتتىكى ئىنسانلارچۇ بار. مەن خوجا ئەۋلادى، مەن بىلىم ئەۋلادى دەيدىغان. بۇنىڭغا ئەگەر رەسمىي بولۇپ قالسىغۇ ھۆرمەتلەيمىز. شۇنداق بولسىمۇ، ئاشتاق بولسا، بۇنىڭغا بىر ئېھتىياتچانلىق بىلەن بىر مۇئامىلە قىلىشىمىز كېرەك. ۋە نېمە دەيسەن دەپ ئۇنداق قىلماي، مانا ئۆزىنى ھېچ بولمىدى دېگەندە بىر مۇئمىن مۇسۇلمان بولغان يالغان گەپ قىلماي دېگەن گەپكە ئاساسەن، بۇ ھۆرمەت يۈزىسىدىن بولسا ئازراقچە قىلىپ قويۇشىمىز كېرەك. ئەمما بۇنىڭدىن رەسمىي پايدىلىنىپ، ئۆزىنىڭكى سىياسىي مەقسەت ياكى باشقا بىر مۇددىئاسى بولسا، شۇ ئارقىلىق ئۆزىنىڭ شەخسىيىتىگە خىزمەت قىلىدىغان، ئۆزىنىڭكى سىياسىي ئىدېئولوگىيەسىگە خىزمەت قىلىدىغان، مانا مۇنداق بىر كۈچ بولۇپ قالغان بولسا، ئۇنى رەسمىي ئۇقساق، ئۇنى چوڭ كاززاپ، ئۇ بىر دەججال دەپ ئۇنىڭغا مۇئامىلە قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا ئالدىنىپ شۇ كەتمەسلىكىمىز كېرەك. بولۇپمۇ بىزنىڭ رايونىمىزدا ئۇنداق بىر ئادەمنىڭ بولۇشى ناھايىتى تەس. ئەمدى ئەرەب رايونلىرىدا، بولۇپمۇ خەلىج، سەئۇدى ئەرەبىستاننىڭكى، مانا مۇشۇ مەككە، مەدىنىلەردە ۋە مۇشۇ ئەتراپىدىكى، مەسىلەن، ئىراق ۋە ھاكازا يەرلەردە ئاشۇنداق بولۇشنىڭكى ئېھتىمالى بىر قەدەر نېمە، يۇقىرى. ئۇ چاغ بولسا، ئۇ چاغ ھۆرمەتلىسەك بولىدۇ ئەمدى، ئىمكان بولسا. ئەمما يوق يەردىن ئاپىرىپ بىز ھۆرمەتلەيمىز، جاپا تارتىپ ئۇ يەرگە نېمە قىلساق بولىدۇ. ئەمما ئىشىك ئۇچۇشۇپ كەپتۇ ئالدىمىزغا، ھۆرمىتى قىلىپ قويىمىز ئەمدى. ئۇ نېمە قىلىپ، بۇ ئەمدى. ئەمما يامان پاسىق بولغان بولسا، ئۇنىڭ ھېچقانداق ئالاقىسى يوق. پەيغەمبەر ئەۋلادىدىن ئەمەس. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. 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 دعوانا أن